علی؟ نعمان۔ نعمان۔ جی۔ ٹھیک، ٹھیک۔ ساݙی ایم پی اے عرفان اللہ خان نیازی نال ملاقات ہے۔ کیوں بھائی؟ ویڈیو شیڈیو بݨانا۔ ہے تیری خیر۔ ہووݨ دے نال نال عمران خان نیازی دے کزن وی ہن۔ اوکے بیٹا۔ اچھا، اجازت دین میں، ٹھیک۔ اللہ حافظ۔ السلام علیکم جی، میں علی نعمان، تساں ݙیہدے پئے میرا فیس بک پیج اپنا ماحول۔ امید کرنا سارے پئے خیر خیریت نال ہوسو۔ دوستو، کتنے شہراں دا آہدا وداں بھئی عرفان خان نال ملاقات کریندے پئے، کریندے پئے۔ الحمدللہ، اڄ عرفان خان نال ملاقات ساݙی۔ ہݨ میں ریڈی شیڈی تھی تے انشاءاللہ ویندا پیاں۔ انشاءاللہ اڄ ملاقات، اڄ دا ولاگ کافی مزیدار تھیوݨ والا ہے۔ انشاءاللہ جلدے پئے دوستاں نال جڑنا ہک دوست تے وت انشاءاللہ انہاں کوں ونڄ تے جلدے ہیں کٹھے۔ ٻہوں مزہ آوݨ والا اڄ دا ولاگ، اڄ دے ولاگ نال ساݙی ایم پی اے عرفان اللہ خان نیازی نال ملاقات ہے۔ ٻہوں اچھا، اچھا، سارے دوستاں نوں ریکویسٹ ہے، میرے فیس بک پیج کوں فالو کر گھنو۔ بس شروع کرنے اڄ دی مزیدار ویڈیو۔ دوستو، ویڈیو کوں شیئر، لائک ضرور کرنا۔ اڄ دی ویڈیو کافی مزیدار تھیوݨ والی۔ جلدے پئے، نکلدے پئے تے مزے دی ڳالھ ہے، ایم پی اے عرفان اللہ خان نیازی، ایم پی اے ہووݨ دے نال نال عمران خان نیازی دے کزن وی ہن۔ مزیدار ڳالھ ہے، عمران خان نیازی دے کزن نال انشاءاللہ اڄ ملاقات ہے۔ زندگی رہی تے عمران خان نال وی ملاقات کریسوں۔ تے عمران خان نیازی دے کزن نال انشاءاللہ ملاقات ہے، عرفان اللہ خان نیازی نال انشاءاللہ نکلدے ہیں۔ میرے بھائی دوست ملدے ہیں، خان صاحب تیار کھڑے نے ونڄݨ واسطے۔ کیمرہ پہلے چھک کے۔ ولاگر ہے، ولاگر ہے۔ سر، ٹائم ہاں۔ کیا حال ہے بیٹا؟ یہ سر، تھوڑا بہ کے ایک منٹ ولاگ بناؤ۔ کیا نام ہے سر؟ علی نعمان۔ ہاں؟ علی نعمان۔ علی؟ نعمان۔ نعمان۔ جی۔ ٹھیک، ٹھیک۔ کیندا پتر ہے؟ میں رمضان سیال ہے۔ اچھا۔ او کراڑی کوٹ جو ہے؟ نہیں، نہیں، نہیں۔ رمضان دا عرفان دا بھتریجا جی۔ اچھا، یہ رمضان سیال، میں سمجھو رمضان سیال کراڑی کوٹ والا۔ نہیں، نہیں، عرفان سیال۔ اچھا، اچھا۔ ولاگ بݨاوݨا سر تے تھانوں۔ کیوں بھائی؟ ویڈیو شیڈیو بݨانا۔ ہے تیری خیر۔ اوکے بیٹا۔ اچھا، اجازت دین میں، ٹھیک۔ ملدے ہیں۔ الحمدللہ دوستو، ملاقات کر چھوڑی سے، ماشاءاللہ ڈیرہ ہے بڑا خوبصورت۔ ایک کائنڈ وزٹ کریسوں پراپر آ تے چیک کرو ماشاءاللہ۔ دوستو، عرفان اللہ خان نیازی نال ملاقات کر تے آ چکے ہیں واپس، ٻہوں مزہ آئے ماشاءاللہ۔ ہݨ آئے کھڑے ہیں اپݨے ٹک ٹاک ویڈیو بݨاوݨ، ٻہوں خوبصورت جئی لوکیشن تے چیک کرو۔ ٹبے تے آئے ودے، بڑا خوبصورت ٹبہ ہے ماشاءاللہ۔ تے ٹک ٹاکر ودن تے انشاءاللہ اتھاں ویڈیو شیڈیو بݨاندے پئے ہوں۔ بڑا ماحول ہے۔ تے شام the time تھیندا پئے۔ اڄ ٻہوں مزہ آئے ملاقات کر تے، انشاءاللہ نیکسٹ ملاقات the time ولا گھنسوں۔ تے اڳلی دفعہ بالکل ڈیٹیل دی ملاقات کریسوں۔ اڄ تاں بھائی دوستو، اڄ تقریباً 2 مہینے پہلے ہک سنگت کوں چھوڑݨ ڳیا سے اݙے دے اُتے، الحمدللہ او سنگتی واپس آ چکا ہے۔ ولاگ اس دفعہ جنے گھنݨ کونا ڳئے تے کون سے بݨایا۔ اے سنگتی ہے ساݙا۔ السلام علیکم بھائی جان۔ وعلیکم السلام۔ کیا حال ہے؟ Welcome to my vlog. ٹھیک ہو؟ طبیعت سے ٹھیک ہے؟ الحمدللہ۔ 2 مہینے تہاݙے کیویں گزرے؟ چنڳے گزرے۔ چنڳے گزرے؟ میں بہترین۔ کتھاں ہاوے تساں؟ اساں ہاسے لاہور۔ لاہور، مزہ آئے؟ ٻہوں مزہ آئے۔ گرمی شرمی؟ گرمی دب سٹے۔ اچھا۔ چلو ٹھیک۔ دوستو، ٻیا مہمان ساݙا آ ڳیا اڄ۔ الحمدللہ، سارے دوست آندے پئن اڄ۔ ہک ٻیا دوست دمان توں والا ہے، تہاکوں ملوینے اپݨے دوست نال۔ السلام علیکم بھائی جان، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ طبیعت سے ٹھیک ہے؟ بڑے جانا بعد ملے ہیں۔ ٻیا کیویں رہن تیݙے جاڑے؟ ٹھیک رہن؟ چنڳے رہن؟ توں اپݨا حال۔ ٹک ٹاک ساݙے توں غائب رہے ٻہوں زیادہ۔ بڑا مس کیتا اساں ٹک ٹاک دے وچ۔ کے کرو، مجبوری ہوئی بات، ہݨ ونڄݨا پوندا۔ ہݨ گھر شر کوٹھی شوٹھی تے تیار تھیندی پئی ہے؟ جی ہاں، جی، الحمدللہ۔ کݙاں ختم تھیندی پئی ہے کوٹھی؟ السلام علیکم۔ اے ٻیا مہمان آ ڳئے۔ سݨاؤ۔ ٹھیک ہو؟ جی ہاں، صحیح ہے۔ چنڳی ہے؟ ٹھیک ہے۔ کیویں طبیعت صحت؟ الحمدللہ۔ کتنے سالاں بعد ملدے پئے وے؟ 2 مہینے۔ 3 مہینے بعد۔ ہک آکھے ݙو، ہک آکھے ترے۔ او، ݙٹھا ہوئے اساں ہک ݙو بندے آئے ودے، ہݨ پوریاں ٹیماں آ ڳئین، چیک کرو۔ رونق ٹبے تے فل فل اڄ۔ ماشاءاللہ۔ شروع ہے۔ دوستو، الحمدللہ، اڄ تھئی عرفان اللہ خان نے، یار، آتے۔ دوستو، الحمدللہ، ساݙی اڄ تھئی عرفان اللہ خان نیازی نال ملاقات۔ آ تے ویڈیو بݨاوݨ ݙے یار۔ تے بݨاؤ، میں تاں بھٹ ڳئے۔ چپل ہے، میں ہݨ اتھے ہی بݨاݨا ݙے، میں کھلا۔ اچھا، اچھا، صبر، صبر۔ دوستو، اڄ ساݙی تھئی الحمدللہ عرفان خدا، دوستو، اڄ ساݙی الحمدللہ تھئی عرفان اللہ خان نیازی نال ملاقات۔ اڄ دا ولاگ تہاکوں پسند آئے تو پیج کوں فالو، لائک ضرور کریسو۔ تے ولا انشاءاللہ ملدے ہیں نویں مزیدار ولاگ دے۔ تب تک کے لیے اللہ حافظ۔ اللہ حافظ۔ سارے کٹھے آکھو نا، تھوڑا اچا۔ اللہ حافظ۔